مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. شڪر ڪر ڇوڪري شڪر ڪر جو تون ساهرن جي گهر ۾ ناهين ۽ جي اتي بلوء جي گهر ۾ پوليس گهري ته پوء ڇا ٿئي؟ ته پوء ڇا وري ڇا امان، ڏوهي ماما ولوء وارا آهن، پوليس مون کي ڇا ڪندي؟ او ڇوڪري توکي خبر ئي ناهي پوليس جي وڪڙن جي، اهي نوڙيء مان نانگ ٺاهيندا آهن. هاڻي قضي ته ٿي وئي آ پوڙهي، پر تون ته نوجوان ڇوڪري آن، اسان جا ته ٻرهيلا ٿي وڃن ها. اها پوليس بهاني باز مٺل جي منهن ۾ توکي به کنيون وڃي ها ته پوء؟ نه مان نه، اهو اڳي جو وقت هوندو هو، سوشل ميڊيا جڏهن کان آئي آ نه ته پوليس ته ڇا ماڻهو به خيال ٿا ڪن ته ڪو ماڻهو اسان جي موبائل تي اسان جا ڪارناما نه ڀري وٺي. واهه جي ڳالهه ڪئي اٿئي، اصلي واهه جي سوني تي سهاڳو. ها سچ چئي، هر ڪنهن وٽ اها ايڏي پادر جيڏي موبائل آهي. الائي ڇا ڇا ڪنڊ تي پاسي تي لڪي ڇپي ڀريندا ٿا وتن پيا. اها ڳالهه آهي. ها مان ها، اها موبائل آ نه، سڀني جا اڇا ڪارا پڌرا ٿي ڪري. سڀ ڪو ان موبائل کان لارائي ٿو. ها مڙي ها، تو ڳالهه صحيح ڪئي آ، پر ادي ولوء کي ۽ جوڻس کي ڪجهه به ڪونه ٿو ٿئي پيو. ايڏا نڪ جا پڪا آهن جو ڏاٽري سان ڪپين ته به ڪجهه ڪونه. ها ڄڻ ڪوهين جي پٺيء تي پاڻي. امان هر ڪو پنهنجي قبر ۾ ويندو ۽ اهو ماما ولو آ نه ۽ ان جي زال اهي ٻئي ته عزت ۽ بيعزتيء ۾ ڪو فرق ئي نٿا سمجهن. ٻنهين کي هڪ ڪرو رکيون ويٺا آهن. ۽ وڏي ڳالهه ته مٺل آ نه امان اهو به انهن جو ٿي ويو آ ۽ هر ڳالهه ۾ انهن جو ساٿ ٿو ڏي. اهو ئي ته امڙ مان منهن پٽيندي رهيس ته اهو مٺل ادي ولوء جو پاليل آ. اڄ به خبر ته ڪانهي ته الائي اها ماء اٿس الائي ٺڳيء جو ٺاهه آ. بس پر تون، تون مڙئي ڪاٿي هڪ پير تي بيٺي ائين. هاڻي ڏي منهن ته خبر پوئي. امان جيڪڏهن مان اتي هجان ها نه ته اهو مٺو آ نه پنهنجي مائٽن جو ساٿ نه ڏئي ها. اهو سڀ ڪجهه منهنجي اتي نه هئڻ جي ڪري ٿو ٿئي. ها ته پوء اها قضي تنهنجا ڪيتا ڏيندي. جي تنهنجو جهڳو جهڻڪيو اٿئي ته پاڻ ڪهڙو سک وٺندي. اڄ يا سڀاڻي ولوء جي گهر ۾ پوليس گهرندي. ڏسجانء ويهي. پوء ڏسجانء ته اهي ڪيئن ٿا وتن پيا ڪونڊا وٺندا لڪندا. لڪي به ڪونه سگهندا. جيڪو ڪندو سو لوڙيندو. هي به ڏهندو آ. ڪو ولو نظر نه اچيس. چريا! پوليس کان جيئن ڀڄندين تيئن ڦاسندين. پوليس جي ڦندن کي تون ڪونه سڃاڻين، اهو مون کي خبر آ نه. هي ڏس. هي وڏو معتبر آفيسر آ، پر مون غريب جي عزت ڪندو آ. ڏس، هي تو ٽي وي تي به ڏٺو هوندو، الائي ڪيترا جيڪو آ سو هن آفيسر ڪم ڪيا آهن. بس بس، مان سمجهي ويس. مان ڇا ڪيان ڌوڻا؟ ڇو ته ڪمدار ڪوڙو اهڙو ڪندو آ سوڙهو جو سوڙ ۾ به سين لڳندو آ ها. هاڻي پوليس ڪندئي سوڙهو هان تي ٿي پوندئي ڳوڙهو. عمر کان پهريان ٿي ويندين پوڙهو ڊيزل تي. جيترو ڊڄندين اوترو ڦاسندين مڙس ٿي منهن ڏي نه. مڙس ماڻهو مان آهيان ولايتي منهنجي ڳوٺ ڪمدارپور هليو وڃ. هن ڳوٺ ۾ توکي مئل ۽ زنده ملائي 900 ڪمدار ملندا. پوري ڳوٺ ۾ منهنجي بهادري جا قصا مشهور اٿئي. بهادر هوندين مان مڃان ٿو، پر پوليس جي اڳيان بهادري نه هلندئي، عقل هلندي عقل، ڊيزل تي. هي عقل تنهنجو تڏهن ئي ڪم ڪندو جيڪا شيء مان توکي پياريندس نه اها تون پيئندين ۽ تنهنجي انجڻ تائين پهتي نه سمجهه ڪم ٿي ويو. ٻڌ آهي ڇا؟ ٻڌايانء ٿو. پريان هي سڄي بوتل پي ڏيکار. آهي هڪڙو مسئلو آ. مائي قاضي، گهر جي صفائي نٿا ڪيو، ڪمرن ۾ رڳو ڪوئا ويٺا آهن. هن مهل به هڪڙي ڪوئي جي پڇ ۾ هٿ پئجي ويو. مائي قاضي ڪٿي آ؟ قاضي ڪٿي آ؟ اهو ته مان بيٺي آهيان نه. تون نه، ولو ۽ مٺل ڪٿي آهن؟ الائي، ولو ۽ مٺل ته هيڏي ڪونه آيا آهن. ڪوڙ نه هڻ، هينئر هينئر اسان جي منهن تي هيڏي آيا آهن. توهان جو منهن يا گاڏي آ جو ان تي چڙهي ايندا. مائي، منهن تي مطلب مون پنهنجن هنن اکين سان ڏٺا آهن. ٻئي ڄڻا هن گهر ۾ داخل ٿيا آهن. نه نه سوتلي صاحب هيڏي ڪونه آيا آهن. ها اسان جي گهر کي پويان به در آهي، متان هوڏانهن هليا ويا هجن. پهريان ڳالهه ڇو نه ڪئي؟ سپاهي صاحب اچ منهنجي پويان. يار ذائقو ٿورو مٽيل مٽيل نظر ٿو اچي جهڙو پيٽرول. آهي پيٽرول پر سادو ناهي جهازن وارو پيٽرول اٿئي جهازن وارو جيڪو سپر هوندو آهي اوچو اهو پيٽرول اٿئي. جهازن وارو آ. ها. نڪرندا وڃو مئا. ٻڌاء ته مان توکي پٽيان. ابو حال في الحال ته ميدان خالي لڳو پيو آ منهنجي خيال ۾ ته پوليس وئي هلي. ابو جي بمبو. پوليس گهر ۾ گهڙي آئي اها ڪيڏي نه بي عزتي آ. مان ته حيران آ ولو. جنهن ڪمري ۾ توهان لڪئو ته ان ۾ اهو سوتلي صوبيدار به آيو. توهان ڀلا نظر ڪونه آيائوس ڇا؟ ڇا الماڙي ۾ لڪي ويا هئو ڇا؟ اسان اندر ڪمري ۾ بلب به وسائي ڇڏيو، اوندهه ئي اوندهه. مٺل جي ڀاء، اهو پنهنجو سوتلي ڏينهن ڏٺي جو ويچارو ڪونه ڏسندو آ. مٺل جي مڇن ۾ به هٿ پيس، پر مڇن کي ڪوئي جو پڇ سمجهي ڇرڪ ڏئي ڀڳو. جيڪڏهن سوتلي صوبيدار جي جاء تي اهو عيسو اچي ها ته پوء؟ پوء؟ پوء ته بندوقڙيء مان ٺڪا نڪري وڃن ها. لالو صاحب، اسان ولو مٺل کي ڀڄايوسين. ڀڄائيندا ڀڄائيندا آخر هن جي گهرن ۾ وياسين، پر الائي ڪهڙي ڪنڊ وٺي لڪي ويهي رهيا. هن، پنهنجو پاڻ کي مڙس ماڻهو ٿا سمجهن. ڏئي پوليس سامهون ڪونه ٿا سگهن ۽ چون ٿا اسان ڳوٺ جا چڱا مڙس ٿينداسين. کٽڪو نه ڪيو لالو صاحب، ٻئي پيء پٽ ٻڌبا ته ضرور، پر ٿورو ٽائيم ته لڳندو نه. ڇا آهي جو ڏسو ٿا نه جهڙا اسان ٿڪيل تهڙيون اسان جون موبائلون ٿڪيل جهڙا وري اسان جا هٿيار ٿڪيل فائر ڪيون ٿا ڌاڙيلن تي پنهنجا سپاهي مري ٿا پون انهي ڪري مهرباني ڪري اسان کي ٿورو ٽائيم ڏيو. ٽائيم اصل ڪونهي ڪو سودلي صاحب پر هڪڙي ڳالهه منهنجي ٻڌ جيسيتائين ولو ۽ مٺل ٻڌجن نه ٿا تيستائين ٻنهي کي ڪٿي آرام سان ويهڻ نه ڏبو. لالو صاحب کوٽ ڪونه ڪيو اسان پنهنجون ننڊون ڦٽائي انهن کي سک جو ساهه کڻڻ ڪونه ڏينداسين ٿورو کڙڪو ٿيندو نه هنن جا ڪن ته ڪيٽا هوندا پر اسان جا ڪن ٻوڀا هوندا. هو ائين ائين بيزار ڪيون جو آخر ۾ پاڻ جي پوليس ۾ پيش پون. بيستن جا چڱا مڙس. بيستن جا چڱا مڙس ڪنهن کي چيو لالو صاحب؟ توکي نه آيا جيڪي آهن انهن کي آيا. ولو، مٺل، مان سميت. ابي يي ڪون هلا ديا يار ابي اسڪي ڪوئي اسپيڊ تو ڪم ڪرو. ٻڌو هن جهاز کي هن لالو صاحب جي ڪمدار کي ٽڪر هنيو آ هن کي خبر ناهي ته لالو ڪهڙي شيء آ. پر مون کي ته پاڻ به خبر ناهي ته لالو ڇا آهي. ۽ پوء ڪاٿي آ پوليس؟ امان تو جو چيو ته پوليس. ها ته هيء ڳالهه پئي ڪئي اڃا پوليس جي. وڏا دلير هو. شابس اٿو. مٺو پڪ ۾ پوليس ڪانهي نه؟ مون کي نظر ڪانه ٿي اچي. اگر هن جو چيو ته پوليس. اڙي ڪونهي ته اچ هيڏي مر. منهنجي چوڻ جو مقصد اهو آ ته توهان پوليس مون جان ڪيئن ڇڏائيندو هاڻي؟ في الحال ته منهنجو دماغ ڌورو ٿي ويو آ، ڌورو ولوڙجي پتو ولوڙجي ته ڇا ڪيان مون کي ڳالهه سمجهه ۾ اچي ئي ڪانه ٿي. پوليس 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 police police police. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. او بابل هيٺ ٿي هيٺ ٿي هيٺ وي. اها جيڪي تنهنجي موبائل ڏي آ ننڍڙي جيڪا کيسي ۾ پئي اٿئي ان ۾ پوليس جو اهو رنگ ٽون آ. ها صحيح ٿو چئي صحيح ٿو چئي رنگ ٽون. هيلو نه نه في الحال گهر ۾ مان ڪونه هان. ڇا ٿيو ڇا ٿيو؟ ڪهڙو ڪمدار جهاز ٿي ويو آ ٽڪر ٿو هڻي ويڙهو راند آ ڇا جو ماڻهن کي ٽڪر ٿو هڻي. ها ها اچون ٿا اچون ٿا اچون ٿا پهتو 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 جلدي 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 پهتو. ڀلي ڇا ٿيو آ؟ هي ماري ڄاڙي ڪانه ٻڌئي ڇا؟ ڪمدار ڪهڙو جهاز ٿي ويو آ ڦوم جهاز. بابل ڪهڙو جهاز ٿي ويو آ؟ اهو هوائي جهاز ٿي ويو آ، جنگي جهاز ٿي ويو آ يا پاڻي وارو جهاز ٿي ويو آ؟ اهو ڏسڻ جي لاء ته اوڏانهن وڃڻو پوندو. نه نه ٻاهر نه وڃجو پوليس جهٽي ويندو. مٺل جي ماء، اسين پوليس کان ته لڪندي لڪندي وينداسين، پر ان جهاز جو ڪو پتو ٿئي ته ڪٿي بارڊر ڪراس نه ڪري وڃي ته لڳيس نه ڪو راڪيٽ لانچر. بابل، هل ڀلي، پر منهن ڍڪي هلجان، ڇو ته ڪمدار ڪوڙو جهاز ٿي ويو آهي. جهاز کي جهاز ئي پڄندو، پر جيڪڏهن اسان وٽ پوليس پهتي نه ته پوء اسان گهر ڪونه پهچنداسين. اڙي نڀاڳا آهيو نڀاڳ نه ڇٽ. هلو ته هلون ان جهاز کي هلي قابو ڪيون، بريڪ هڻونس، اٿ اٿ جلدي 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 جلدي. خيال سان گهر ۾ ويهجان. هاڻي هاڻي هليا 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 هليا. بس رڳو پوليس کان بچجو، ان جي نظر تي نه چڙهجو. لالو صاحب لالو صاحب اڙي وو تو هلا رها هي. وري ڪير هلا رها هي ري جابلو ٻڪرا. اڙي وو ولو ڪا ڪمدار ڪوڙو. اهو جهاز ٿي اڏندو ٿو وتي ۽ تنهنجي تنهنجي ڪمدار کي لالو صاحب ٽڪر هڻي ڪرائي ويو آهي. عجيب ڳالهه آهي هتي قانون نالي جي ڪا شيء آهي يا نه؟ نه نه اسان جي مشڪرن جي ڳوٺ ۾ جيڪي مٽي واريون شيون ٺهنديون آهن نه اهي آهن باقي قانون نالي ڪا به شيء نه ٺهي. ميرا مطلب يي هي ڪي يي جو ڪوڙا ڪمدار هي نه اهو قانون کي گهربل هي. هڪ ڏوهاري ماڻهو سرعام ڳوٺ وارن کي ٽڪر هڻي ڪرائيندو ٿو وتي ان کي ڪير چوڻ وارو آهي يا نه واٽ هيپن يار. چئونس ٿا چئونس ٿا تون ستري صاحب جو نمبر ملا مونکي مونکي ڪاوڙ آ ملا نمبر ملا. هيلو ستري صاحب توهان يار اڃا تائين آرام ۾ آهيو اهو ڪوڙو ڪمدار ڳوٺ ۾ جهاز وانگر ماڻهن کي ڪرائيندو ٿو وتي ۽ ها سو به فل اسپيڊ ۾ هڪ سئو اسي جي اسپيڊ ۾ ها ها ٺيڪ آ ٺيڪ آ. اڙي هڪڙي ڳالهه ته ٻڌ توکي مون چيو ته ستلي صوبيدار مونکي نمبر ملائي ته مان ڳالهايانس ها مونکي نه ڏي پاڻ پيو ڳالهائين ڇا؟ مونکي ان تي وڏي ڪاوڙ هئي ۽ مان ڳالهايو ته ڪو مسئلو ٿوري آهي مان ته لالو صاحب جو ڪمدار آهيان ڇا؟ پوء جي تون لالو صاحب جو ڪمدار آهين ته ڪمدار ٿي رهه. وڏيري ٿيڻ جي ڪوشش نه ڪجانء ڪردار کي نه وڌاء نه ته ڪڍي ڇڏيندوسانء. ڇا مان ڳوٺ مان؟ ها هونء به منهنجو ڳوٺ ۾ هاڻي ڪهڙو ڪم آهي ڪڍي ڇڏ. اڙي ڳوٺ مان نه مرڳو ئي پوري هن ڊرامي مان. ائين نه ڪجانء ائين نه ڪجانء ٻچا بک مري ويندا ائين نه ڪجانء ڀاڳو رهي. اڙي خدا جي سڙائي ٿي ڏڏر ڪرائيندي. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. بابل اٿ بابل بابل ڪوڙو ٿي ڪوڙو. اي ڪوڪو خدا جي ڪا مار پوندي ٻوٿ جي ڇا حالت ڪري ڇڏيئي. اڙي پوء ڪيئن ٿئي؟ اڙي جهاز ته هيو پر تون به ڪجهه خيال ته ڪر ها. ابو. جي بمبو. اسان مشڪرن جي ڳوٺ ۾ ٻه بيستا کوڙ هئاسين پر هي ٽيون بيستو به اچي اسان جي ڳاٽي ۾ لڳو. بابل ڪنهن جي نالي ٿو چئين؟ منهنجي پيء جي ڳالهه ٿو ڪيان، ان ڪوڙي ڪمدار جي ڳالهه ٿو ڪيان. پر ابو. جي. مون کي ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي ته ان نڀاڳي کي پيٽرول پياريو ڪنهن؟ جنهن به ڪوڙي کي پيٽرول پياريو آ، پنهنجو به نقصان ڪيو اٿئي، اسان جو به نقصان ڪيو اٿئي. پر بابل اهو جهاز لهندو ڪٿي؟ بابا توهان موڳا هو. نه نه توهان چريا هو. مٿي ۾ ميڄالو ڪونه اٿو. عقل گاهه چرڻ ويو اٿو ڇا؟ اڙي بس هاڻي بس. هڪڙو ته ڪمدارن هي ڪوڙي اسان کي چريو ڪيا ڪيئن ابو؟ ابو. ٻيو ته هنن جي سوالن اسان کي اهڙي موڳو ڪري ڇڏيو آ. توهان سان مسئلو آهي ڪهڙو آ؟ مسئلو اهو آ ته 31 32 ٿيو. 31 32 مطلب؟ مطلب ته رفو چڪر ٿيو رفو چڪر. پوليس توهان کي ڳوليندي ٿي اتي. ٻاهر نڪتا ڇو هو؟ بابا روپوش ٿيو. اڙي بابا اها ته اسان کي خبر آ ته پوليس اسان جي گهر آئي هئي. آئي هئي نه بابا؟ ها. بس اسان ڪمدار ڪوڙي جي چڪر ۾ نڪري پياسين. ڪمدار ڪوڙي کي ته پيٽرول پياري ويو پر جيڪڏهن توهان کي ڪير مرچن جي چپٽي ڏئي ته؟ ابو جي بمبو. او بمبو گهر لڪ گهر. ادا وڏا. جي ادا ننڍا. هل ته هلون. مان چوان ٿو ته ساڳئي پاسي ڀڄون جڏهن آيا هئاسين. ڀڄ ڀڄ. ابو. جي بمبو. پڙ ڪيون. پڙ ڪر. اڙي ڪوڙا اسان جي صاحب کي زخمي ڪيو اٿئي مون نه ڇڏيان. اڙي ڇڏ ڪوڙي کي ان جو پيٽرول پيتل آ ولو ۽ مٺل کي وٺ مٿو ئي ڦيرايو ٻار. وٺ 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 قابو قابو او بابل بندوق مان ٺڪا نڪري آ. گرهه کڄي ويو وچئون. نه کڻي ڪرڻ جا ڪيس دان ڪيون، توهان اسان کي ڏاڍو ڀڄايو آ. چلڪڻي، او چلڪڻي، اهو هڪڙي خوش خبري ٻڌايانء. اهو ولوء کي ۽ مٺل کي پوليس کنيو وئي، کنڀي کڻي هليا ويا. ڇا ٿي چوين امان؟ ماما ولوء سان گڏ پوليس مٺل کي به پڪڙي وئي. ها ها، اهو مٺل تنهنجو موڀي مڙس لوفر آ ته لوفر ئي ٿيندو نه. امان ڪجهه به آ ڪجهه به. مٺل ته منهنجي مٿي جو تاج آ. ها ها اهو تو وارو مڙس. کوٽو سڪو پٽ کي پاڻي ڏئي کڻي مٿي تي چاڙهيم تاج. مان ته توکي چيو هو پر تنهنجي ترين کي باهه لڳل هئي. هاڻي تريون ٺرندئي جڏهن مٺل ڦاهيء چڙهندو. امان ائين ته نه چئو. سدا جڙيو رهي منهنجو مٺل. مائي مڙندو ته جڙندو، جي نه ته مرڳو ئي مرندو. نه امان نه، الله ڪري منهنجي حياتي به مٺل کي ملي. تيلي ڏيانء مٺل کي، اهڙا مٺل جهڙا سو تو تئون صدقو ڪري ڇڏيان، هر ڪنهن کي پنهنجا ٻچا پيارا. ها سوتلي صاحب، ڏي حوالا. بابا اڌ مبارڪ هجين. اڌ مبارڪ؟ مبارڪ تنهنجي اکين واري آ ڇا؟ مطلب ته ولو ۽ مٺل گرفتار ٿي ويا. باقي ڪوڙي کي ٻڌون پوء توهان کي مڪمل مبارڪ ڏينداسين. اڙي پوء سڄي مبارڪ لاء فون ڪئي آهي نه هروڀرو بيلنس نه آئي. مون چيو ته ٿوري لالو صاحب جي هانء کي ٽيڪ ڏيان ته ولو ۽ مٺل ٻڌجي ويا. بابا مٺل ولو ڀلي ٻڌجي وڃن پر ان سان گڏ ڪمدار ڪوڙي کي ٻڌي پوء مون کي فون تي ٻڌاء صفا ششلو ٿي وئين هروڀرو غلط پيو ٿو برش هڻين. مري وياسين. معذور ڪوٽا ۾ ڀرتي ٿيل اسان جي ڳوٺ ۾ آيا اٿن. ٽنهي مان هڪڙو به سڌو نه آهي نه. هڪڙو انڌو، ٻيو منڊو، ٽيون ٻوڙو. جانور سپاهيو، دير نه ڪيو. انهي ڪوڙي ڪمدار کي قابو ڪرڻو آ. پرڻو آ؟ وري ڪنهن جو پرڻو آ؟ صاحب، اڄ ته مان سان مٺو به کائڻو پوندو. ولو مٺڙي پويان ڀڄي ڀڄي اسان جي بيک ئي نڪري وئي آ. او ٻوڙا، ڪوڙي کي قابو ڪرڻو آ، ڪوڙي کي. وري ڪوڙي کي ٻڌڻو آ. اڄ ته مري وياسين آ. وڏي حالت ٿي آئي سا. جانور سپاهيو، پوليس جو ڪم آ ڏوهه ۽ ڏوهاري ختم ڪرڻ. وڏا، ڏوهه ۽ ڏوهاري ختم ڪندي ڪندي اسان ختم ٿي وينداسين. کيسا. خالي آهن کيسا صاحب. اڙي توهان ٿاڻي جو لاڪ اپ ڏوهارين سان ڀريو، کيسا پاڻهي ڀرجي ويندو. اچو ته ڪوڙي ڪمدار کي ڳوليون، اچو. چاچي ماسي سريلي مبارڪون جني مبارڪون. شيطان ٻڌجي ويو. شيطان ته رمضان ۾ ٻڌبو آ. ابا رمضان اچي ويو ڇا؟ او چاچي ماسي سريلي رمضان شريف وارو شيطان نه اسان جي ڳوٺ جو اهو ڊگهو ڊگهو شيطان. اسان جي ڳوٺ ۾ وڏو ڊگهو شيطان ولو ڇا؟ ها ولو پنهنجي پٽ مٺل سان گڏ ٻڌجي ويو ۽ ٻئي ڄڻا ٿاڻي جي لاڪ ۾ اوناهيون پيا ٿا ڏين. سٺو ڇو اهڙا مئا بند چڱا آهن. کليل هوندا نه ته خلل وجهندا ڳوٺ جي امن ۽ امان ۾. چاچي ماسي سريلي هاڻي ته خوش ٿي آهين نه؟ ها ها ڏاڍي خوش ٿي آهيان. ته پوء انهيء خوشيء جي موقعي تي توکان خوش خوش مونڊ ۾ ڪجهه گهريان. ٻڌ، انڪار ته ڪونه ڪندين؟ حڪم ڪر، ملائي ٺاهي آڻجين؟ نه نه. ڀلا گجرن جو حلوو ٺاهي ڏين؟ وات ته پاڻي ڪريم ٿو پر اهو به نه. ادي پاولي آهي نه؟ ها. ۽ اهو جيڪو موالي آ. ها. انهن ٻنهي کي ڇڏ ته چاچي گهوٻاٽي جي گهر وڃي رهن. ڏس لالو، اهو ڪڏهن به ڪونه ٿيندو. او چاچي ماسي سريلي، اهو جيڪو چاچو گهوٻاٽو آ، مون کان عمر ۾ تمام گهڻو وڏو آ. تمام وڏو؟ ائين سمجهان تنهنجي پيء جي عمر جيڏو؟ هاڻي ٻڌاء جيڪڏهن اهو چاچو گهوٻاٽو انهي عمر ۾ پنهنجو پٽڪو اچي منهنجي پيرن تي رکي ٺهي ٿو. چوي ٿو ته بابا مان هاڻي صفا پوڙهو ٿي ويو آهيان، اهو منهنجو پٽ موالي ۽ منهنجي نونهن پاولي منهنجي اکين جي آڏو هجن. خبر آ خبر آ گهوٻاٽي ۽ سيٺياڻي جي، جيڪو پاولي لاء هانء ٿو ڦاٽين. هنن کي اڳيان نوڪرياڻي کپي، پر منهنجي ڌيء سيٺياڻي جي اڳيان ٻيلپو ڪونه ڪندي. ڇو امان؟ سيٺياڻي موالي جي ماء آهي ۽ منهنجي سس آ. هن جي خدمت ڪرڻ ۾ ڪو ڏوهه ته ناهي ۽ ٻيو اهو تنهنجو وهم آهي. ڳالهه ائين ناهي جيئن تون سمجهين ٿي. ڇوري، مان ٻيو ڪجهه سمجهان يا نه سمجهان، پر تنهنجي پيٽ جي سور کي سمجهان ٿي. اک تان ڇوڏو لاهي ڇڏ، موالي سان گڏجي تون هي گهر ڇڏيندينء. تون به ته عورت آهين نه، توکي ائين ڪرڻ نه گهرجي. ڌيئريون پرائو ڌڻ هونديون آهن. اهو هاڻي ياد آيو اٿو؟ ۽ جيڏي مهل موالي کان جنڊو پاڙو پيا وٺون، اوڏي مهل ته ڪونه پيا ڪڇو. ادا لالو، امان الائي ڇو پٿر دل ٿي وئي آهي. ڌيء جي خوشي ۾ خوش ئي ناهي. مان تنهنجي خوشيء جي ڪري توکي سيٺياڻي گهر نٿي ڇڏيان. منهنجي خوشي لاء هانء نٿو ڦاٽي. امان، تو انهي ڳالهه کي انا جو مسئلو ٺاهي ڇڏيو آ. صفا ظالم ٿي بيٺي آهين. ڇا ٿي چوين؟ ها؟ مان ظالم آهيان؟ ها. مان تو تي ظلم ٿي ڪيان؟ ها. اڳتي هن گهر کان ٻاهر نڪري ڏيکار ته توکي ڏسان. ادا لالو ڏٺئي؟ مان به تو وانگر صرف ڏسي سگهان ٿو، پڇي نٿو سگهان، ڇو ته چاچي ماسي سريلي آ نه، اها لاليء جي ماء اٿئي. ماء ته منهنجي به آهي. لڳي ڪونه ٿو. ادي پاولي، چري هن گهر ۾ روئڻ سان خواري ٿي ٿئي. خاموش ٿي وڃ. بند ڪر آواز ۽ هنن ڳوڙهن کي پي ڇڏ. استاد مبارڪون اٿئي هئي. ڇا ٿيو آ فيضو، ڀنگ جي ٽرڪ ڪا ڪلٽي ٿي ڇا اتان ٻه ٽي مڻ هڻي آيو آهين. نه نه ولو ۽ مٺل جو ٻڌجي ويا. اهي ته اڳي پوء ٻڌڻا ها سو ٻڌجي ويا خير آ پر مون وارو گهر ته ڊانوان ڊول ٿي ويو نه. تو وارو گهر؟ استاد تو وارو گهر ڀلا مٺل ۽ ولو هلائيندا آيا جو ڊوان ڊول لڳو پيو آ. اڙي نرڙ، ڳالهائين ٿو يا ڳئون ٿو چارين؟ انهن نڀاڳن کي منهنجي گهر ۾ ڇا لاء ٿو آڻين؟ لتون هڻي ڪڍي ڏي ٻاهر نڪرو. نڪرو هلو هل هل هل. اڙي بس بس هڻي غريبن جا گڙدا ٿو فيل ڪرين. ها استاد تون ٻڌاء تنهنجو گهر ڊانوان ڊول ڪيئن ٿيو؟ سچ سچ سريلي يار هڪڙي ڳالهه مون کي ٻڌايو منهنجو اڄ تائين دماغ ڪم ڇڏي ويو آهي ته ماڻهوء جو نالو جيڪو هوندو آهي اهو ماڻهو نالي جو ابتڙ ڇو هوندو آهي مثال هڪڙي ماڻهوء جو نالو رکيو اٿن سوجهرو، اهو صفا تو وانگر اوندهه جو اوندهه لڳو پيو آهي. هڪڙي ماڻهوء جو نالو آهي سهڻو، پر ڪارو رڏ مون جهڙو. ۽ اهي نالا اڇر ته ڪن ٿا نه خراب آهن. نالو رکندس رئيس ۽ پاڻ وري نوڪريون ڪندو وتندس ماڻهن جون منٿون. انهيء جي ڪري ماڻهو نالو اهڙو رکي جهڙو پاڻ هجي. مون واري سس جا ڪم ڏس نه، نالو رکيو اٿس سريلي، هان، صفا بي سري ۽ لئي ۾ به نٿي ڳائي، گر جي به خبر نه اٿس، سر ته خبر اٿئي ڪونهيس ڪو، ته به سريلي. ان کان ته مان ڀلو ڳائيندو آهيان. مان جنهن مهل ڳائيندو آهيان نه، ان مهل مون کي به خبر ناهي ڇا ڳائيندو آهيان، پر ڳائيندو سي واهه جو آهيان. ڪير مڃي يا نه مڃي، چئو ته ٻڌايانو. معنيٰ ته تو واري سس سر ۾ سهرا نٿي چوي، ان جي ڪري تو وارو گهر ڊوان ڊول لڳو پيو آهي. کل اٿئي کوٻلا. ڄڻ مون وارو گهر منهنجي سس جي سهرا ڳائڻ کان پوء جيڪي پنج رپيا ايندا سي انهن تي ٿو هلي. مون واري سس جنڊي پاڙي تي اٽڪي پئي آ. مان ٿو چوان ته منهنجي زال محترمه پاولي ولد ڪلو اهو مون سان گڏ منهنجي پيء گوٻاٽ جي گهر رهي. هرو ڀرو شادي ڪري گنگهر ڳچيء ۾ وڌئي. آزاد ڀلو هئين ڇڙو هئين ته. شادي ڪري ڪونه ٿو پڇتايان چريا. پاولي ته مون سان اوڪي آ نه. مسئلو ساهرن جو آ. اصل ۾ هاڻي ڪونه ويندس ساهرن جي گهر. ڪير منهنجو پڇيو نه، ڪنهن کي به نه ٻڌائجو ته ڪاٿي آ. وڌ ۾ وڌ ڀلي هروڀرو جي توهان کي ٻڌائڻو آ نه ته چئجوس ته هوڏي هليو ويو آ. هوڏي مطلب ته سمنڊ پار، معنيٰ ته ٻئي ملڪ ۾ ويو آ اتي ۽ اوڏي هاڻي ڪونه موٽندو. اهو توهان تي فرض آ، توهان جي پيء ڏاڏي تي قرض آ، توهان کي اهو لاهڻو آ. باقي الله ڪري لالو نه اچي. لالو ان معاملي ۾ ڏنگو آ. هتي اچي ويو نه ته ننڍن ٻارن کي اسڪول ٽانگو ٽالي ڪري کڻي ويندا هئاسين نه پهرين. هي به ته اهو اثر ڪندو اٿئي. ٽانگو ٽالي ڪري کنيو هليو ويندو. پوء ان کي ڪير جواب ڏي ٻڌاء. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.